منصب رکھدن جنہاں کوں نبوت آہدن۔ سبحان اللہ۔ ول جیلے تمام مخلوق دے وچوں نبی موجود ہوندن، ول اللہ کریم دی ذات پاک انہاں نبیاں دی برکت دے نال کئی جھوکاں کوں رنگ ہی لیندن، اللہ کئی اجڑے ویڑھاں کوں آباد کریندن۔ سبحان اللہ۔ مگر کیونکہ اللہ کریم دی ذات پاک دی پاک بارگاہ وچ جیڑھے مخلوق دے اندر اعلیٰ رتبہ رکھݨ والے ہوندن، او اللہ دے نبی ہوندن۔ تاں اللہ دے نبیاں دے وچوں ہک ایسے نبی ہن جیندا ناں سیدنا حضرت زکریا علیہ السلام ہے۔ حضرت سید زکریا علیہ السلام آپ خدا تعالیٰ دی پاک بارگاہ وچ اتنے وݙے منصب دے اتے فائز ہن کہ آپ بیت المقدس مسجد دے امام ہن۔ اور جیڑھا بیت المقدس ہے، انہاں کوں بݨاوݨ والے اے بندے نہ ہن، بلکہ انہاں کوں بݨاوݨ والے جن ہن۔ اور جئیں اللہ کریم دی جناب دے وچوں اور اللہ کریم دی پاک بارگاہ وچوں جئیں ایں کم دی ابتدا کیتی ہئی، او اللہ کریم دی ذات پاک دی پاک بارگاہ وچوں حضرت سیدنا سلیمان علیہ السلام ہن۔ اور سلیمان علیہ السلام کوں اللہ کریم دی ذات پاک نے فرمایا، ایویں کرو، ایں جا دے اتے نا میں خدا تعالیٰ دی ذات پاک دا گھر بݨواؤ۔ آپ نے فرمایا، اللہ سئیں چوکھی دیر وچ بݨاواں؟ اللہ دی ذات پاک فرمایا، جتنا جلدی تھی سکے نا میرا گھر بݨاؤ۔ آپ نے فرمایا، اللہ سئیں اگر ݙینہہ کوں بندے کم کریسن تاں رات کوں تاں تھک ویسن، ول کیندے کولوں کم کراواں؟ خدا تعالیٰ دی ذات پاک نے فرمایا، اگر سب توں زیادہ کوئی کم کرݨ والی میری مخلوق ہے نا، او جن ہے۔ حضرت سیدنا سلیمان علیہ السلام نے جناں کوں حکم ݙتا، جلدی کرو، اللہ سئیں دا گھر بݨاؤ۔ حضرت سید سلیمان علیہ السلام اݙوں آکھ ݙتا کہ اللہ سئیں دی ذات پاک دا گھر بݨاؤ، بیت المقدس بݨاؤ۔ مگر اݙوں خدا تعالیٰ دی پاک بارگاہ وچوں آپ دا وقت قریب آ ڳیا۔ آپ جو سوٹی دے ٹیک لا تے جو کھڑے نا، تے جن ݙینہہ رات کم کریندے رہے، انہاں آکھیا، نبی ساݙے سر تے کھڑے، کم جلدی کرو۔ حتیٰ کہ شیطان، کیونکہ اللہ دی ذات پاک دے خزانے کوں ڄاݨݨ والا ہئی اور رب دے چھپے ہوئے خزانے توں واقف ہئی، ایکوں پتہ لڳ ڳیا کہ حضرت سلیمان علیہ السلام انتقال کر ڳئے۔ ایں نے سیوی کوں آکھا، جلدی کر، جیڑھے آسرے دے نال سلیمان علیہ السلام دا جسم مبارک کھڑے نا، ایں سوٹی کوں سیوی کھا ونڄ۔ او جیلے سوٹی کوں سیوی کھادا نا تے ہوا جو گھلی تے نبی زمین اتے تشریف گھن آئے، جناں کوں ول پتہ لڳا، اے تاں کئی عرصہ تھی ڳئے نبی فوت تھی ڳئے ہن، اے تاں آسرا لا تے کھڑے رہیے ہن۔ تݙاں دا جو کم بیت المقدس دا بند تھئے، اڄ تک کہیں ٻئے بندے نویں اٹ نی لائی۔ او جݙݨ دا نبی نے کم دی انتہا کروائی ہئی، اڄ تک اتھائیں کھڑے، اور قیامت تک دنیا دیاں ساریاں مسجداں بݨسن، دنیا دے سارے اللہ دے گھر بݨسن، مگر بیت المقدس دی کوئی اٹ نہیں لا سکدا۔ اوندی وجہ کیا ہے؟ اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا، شروع کروایا ہئی نبی، تے جئیں کم کیتا ہئی او جن ہن۔ سبحان اللہ۔ ہݨ ایہو جیہا کوئی طاقت رکھݨ والا آوے تاں میݙی پاک بارگاہ وچ میݙا گھر بݨاوے، مگر اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا، ایں گھر کوں اتھائیں روک ݙیو جتھاں کم مکا ہئی، قیامت تک میں ہر دے دل وچ اپݨے گھر دی محبت ضرور۔ سبحان اللہ۔ اڄ وی بھاویں بیت المقدس ہے، مگر ساݙے دل دے اندر بیت المقدس دی محبت کیوں موجود ہے؟ اے قبلہ اول ہے۔ سرائیکی اچ آہدے نے، پہلا قبلہ ہے جتھاں نبی اپݨا منہ اݙے ہی کر تے رب دی عبادت کریندے ہن۔ مگر اللہ رب العزت دی ذات پاک نے نا ویسے اپݨے گھر بݨوائے، ترے اپݨے گھر بݨوائے۔ ہک تاں بیت المقدس بݨوائے، ہک بیت اللہ شریف بݨوائے اور ہک بیت المعمور بݨوائے۔ اے جیڑھا بیت المقدس ہے، اے فلسطین دے اندر ہے، اور جیڑھا بیت اللہ شریف ہے، اے مکہ پاک وچ ہے، اور جیڑھا بیت المعمور ہے، اے ستویں آسمان اتے کھڑے۔ ستویں آسمان دے اتے جتھاں بیت المعمور کھڑے، اوندے بالکل عین تلے اللہ سئیں دا گھر بیت اللہ شریف ہے۔ سبحان اللہ۔ مگر اے جیڑھا بیت المعمور ہے، اے اللہ کیڑھی مخلوق کول بݨوائے؟ اے بیت المعمور خدا تعالیٰ دی ذات پاک نے فرشتیاں کول بݨوائے۔ اور جیڑھا بیت اللہ شریف ہے، اے خدا تعالیٰ دی ذات پاک نے بندیاں کول بݨوائے۔ اور جیڑھا بیت المقدس ہے، اے خدا تعالیٰ دی ذات پاک نے جناں کول بݨوائے۔ اللہ سئیں ول اپݨا گھر کس واسطے بݨوائے نی؟ او اللہ قرآن مجید وچ وضاحت کیتی ہے، فرمایا، وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَا بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ پتہ ہے میں خدا اپݨا گھر کیوں بݨوائے؟ اللہ کس واسطے بݨوائے؟ ترجمہ سݨو چا۔ و معنی اور، اذ معنی جݙݨ، جعل معنی بݨوایا، نا معنی اساں، البیت معنی گھر، مثابۃ معنی ول ول آوݨ، للناس لوگ، و امنا سکون آلی جاہ۔ سبحان اللہ۔ اللہ فرمائے، میں خدا اپݨا گھر دھرتی دے اتے تہوں بݨوائے تاکہ بندے سکون والی جاہ دے اتے ول ول آون۔ پتہ چل ڳیا، بندے کوں ہوٹل تے سکون نہیں ملدا، بندے کوں چوک تے سکون نہیں ملدا، بندے کوں بلیئرڈ دی سٹک اتے سکون نہیں ملدا، بندے قطار گوٹی کھیݙے نا ول وی سکون نہیں ملدا، بندہ لڈو چا کھیݙے تاں ول وی سکون نہیں ملدا، بندہ کبوتر اݙاوے ودا نا تے ول وی سکون نہیں ملدا۔ اللہ دی قسم ہے، بندہ ساری دنیا دی سیر کر آوے ول وی سکون نہیں ملدا۔ اللہ سئیں، سکون دے متلاشی ہیں، سکون ڳولݨا چاہنے ہیں، لبھݨا چاہنے ہیں۔ مولا توں ݙسا چا سکون کتھاں ملدے؟ خدا دی ذات پاک نے فرمایا، مثابۃ للناس وأمنا۔ اگر سکون ڳولݨا چاہندے وے تاں میں خدا دے گھر ہے۔ سبحان اللہ۔ تاں او اللہ سئیں دا گھر کتھاں ہے؟ اے جیڑھا سامݨے مسجد دے دیوار دے پار تے جیڑھا سڑک دے پار کھڑے، اے وی تاں اللہ دا گھر ہے۔ اے جیڑھا اللہ دا گھر ہے، بھاویں ایندیاں دیواراں اڄاں ادھوریاں ہن، اللہ دا گھر تاں ہے نا۔ خدا دی قسم ہے، بھاویں اے تاں چلو ہݨ پکا بݨا کھڑے، ویڑھیاں نے تساں ہمت کیتی ہے، سلاں شلاں کٹھیاں کر تے اللہ سئیں دا گھر پیارا بݨا کھڑا ہے۔ جتھاں کچی مسیت ہی کھڑی ہووے نا، سبحان اللہ۔ سرائیکی جدن بالکل گارے نال لمبی کھڑی ہووے، اتھاں سنگ مرمر ہی نہ لڳا کھڑا ہووے، ٹائل ماربل ہی نہ لڳی پئی ہووے، کارپٹ ہی کائنا وچھی پئی ہووے، ٹھڈی مشین ہی نہ لڳی کھڑی ہووے، اتے فال سیلنگ ہی کائنا لڳی کھڑی ہووے، پکھا ہی کائنا ہووے، بس ایݙوں ہی ہک ونڈو ہووے، اوݙوں ہی ونڈو ہووے، اے کھولو چا تے او کھولو چا، ہوا آر پار دخول خروج تھیوے کھڑی۔ خدا دی قسم ہے، نماز پڑھو ول وی سکون ملدے۔ مولا، ایندی وجہ کیا ہے؟ ساکوں تاں کوٹھی اچ سکون نہیں ملدا تے تیݙے کچے گھر اچ سکون کیوں ملدے؟ اللہ فرمائے، اوں گھر دی نسبت ہے تہاݙے نال، ایں کچے گھر دی نسبت ہے۔ سبحان اللہ۔ تاں پتہ چل ڳیا، رب تعالیٰ دی ذات پاک نے اپݨے مقدس کتاب قرآن مجید فرقان حمید اچ ارشاد فرمایا، میں خدا اپݨے گھر بݨوینا۔ ہݨ جتھاں دنیا دے اندر جتھاں جتھاں اللہ سئیں دے گھر بݨے نا، ایندے اندر ہک مثال سݨو چا اور دلیل سݨو چا، ول میں اڳاں ٹر پونے ہیں۔ جݙݨ اللہ سئیں دی ذات پاک نے اپݨا گھر حضرت سیدنا ابراہیم علیہ السلام کول بݨوایا۔ اے ابراہیم علیہ السلام کوں اللہ سئیں دی ذات پاک فرمایا، ابراہیم میݙا گھر بݨا۔ آپ نے فرمایا، اللہ سئیاں گھر بݨاواں، کیڑھی چیز نال بݨاواں؟ خدا تعالیٰ دی ذات پاک نے فرمایا، ہر پتھر چا تے، وٹا چا تے، اٹ چا تے، خشت چا تے، وٹا روڑا چا تے میݙا گھر نہ بݨاویں، پنج پہاڑاں دے پتھر کٹھے کر تے ول میݙا گھر۔ آپ نے فرمایا، اللہ سئیاں پنج پہاڑاں دے پتھر کتھوں کٹھے کراں؟ اللہ دی ذات پاک نے پاک بارگاہ وچ عرض کیتا، اللہ سئیاں پہلا ݙساؤ چا کیڑھا پتھر چاواں؟ خدائے رب ذوالجلال دی ذات پاک نے فرمایا، ایویں کرو، پہلا پتھر چاؤ، او جیڑھا آدم علیہ السلام جنت وچوں زمین دے اتے آ تے لتھے ہن، او سری لنکا دا ہک پہاڑ ہے، سرندیپ پہاڑ دی چوٹی ہے۔ بابے آدم دا قدم جو اتھائیں آیا ہئی نا، او پتھر چاؤ تے ول میݙا گھر بݨاؤ۔ کیا بات ہے، سبحان۔ ہݨ لفظاں دے اتے غور کرائے ٻیٹھے، انشاءاللہ میں اپݨا سبق تہاکوں سݨیندا ٻیٹھاں۔ حضرت سیدی ابراہیم علیہ السلام نے عرض کیتا، اللہ سئیاں، اگر میں او پتھر چاوݨ ونڄاں تاں تہاݙی پاک بارگاہ اچ عرض کرینا، میں کھڑاں عرب اچ تے او پتھر پئے ہند اچ۔ کیا بات۔ ہک دفعہ ول آکھاں چا، او پتھر پئے ہندوستان اچ تے میں کھڑاں عربستان اچ۔ اللہ سئیاں، ونڄݨ واسطے ہی وقت لڳدے، آوݨ واسطے ہی وقت لڳدے، مگر تہاݙی پاک بارگاہ اچ ہک عرض نہ چا کراں؟ اللہ فرمایا، کیا؟ آپ فرمایا، جیڑھا مکان بݨویندے، سامان کٹھا کر تے او نہیں ݙیندا؟ کیا بات۔ آپ نے فرمایا، سامان کٹھا کر تے تاں او ݙیندے۔ آپ نے فرمایا، اللہ سئیاں، مٹیریل توں کٹھا کر تے ݙتی رکھ، چال میں چلائی رکھساں۔ اللہ دی ذات پاک کوں حضرت سیدنا ابراہیم علیہ السلام دی ادا جو اتنی پسند آئی نا، خدا تعالیٰ دی ذات پاک نے فرمایا، چلو ایویں کرݨے، میں خدا تیکوں پتھر چا تے ݙینا۔ اللہ کریم دی ذات پاک نے زمین والے فرشتیاں کوں حکم ݙتا۔ خدا تعالیٰ دی ذات پاک نے فرمایا، جیڑھا ایں وقت پہاڑ سرندیپ پہاڑ دی چوٹی دے اندر ہے نا، اوندے اتے میݙے آدم دا قدم لڳا ہے۔ اے زمین والے فرشتیاں، جلدی کرو، ایں زمین کوں ایݙاہیں سنگاڑو چا جتھاں میݙا ابراہیم کھڑے۔ خدا تعالیٰ دی پاک بارگاہ چوں فرشتے نے زمین کوں ایݙا جو کٹھا کیتا، ایݙا جو کٹھا کیتا، او زمین ساری سنگڑ ڳئی۔ ایݙوں زمین جو سنگڑی، حضرت سیدنا ابراہیم علیہ السلام آپ جو کھڑے ہن نا، کتھاں مطاف والی جا تے، طواف والی جا تے، جتھاں مطاف کریندے، طواف کریندے، جتھاں اللہ دے گھر دے ٻاہروں ایݙوں اوݙوں پھریندے، آپ جو اتھائیں کھڑے ہن نا، آپ نے ݙٹھا، آپ نے فرمایا، اللہ سئیاں، ایݙوں تاں وݙا سارا کوئی پہاڑ ٹردا آندے تے حرکت ہی کریندا آندے تے آندا ہی میݙے در پئے۔ اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا، پہاڑ ٹردا جو آندے، ساریاں چیزاں کوں ملیا میٹ کرݨ واسطے نہیں پیا آندا، بلکہ جیڑھا میں خدا دی ذات پاک نے آدم دے قدماں والا پتھر رکھوائے، اے اوہو منگوائے۔ آپ نے فرمایا، اللہ سئیاں، سارا پہاڑ آندا پئے۔ اللہ دی ذات پاک نے فرمایا، آوݨ تے ݙے۔ جیلے پہاڑ نبی حضرت ابراہیم علیہ السلام دے نیڑے آیا نا، ہݨ توجہ کرائے، پہاڑ دی چس سݨائے، اے پہاڑ خود بخود جھکا تھی ڳیا۔ جوں ہی چھکا تھیا، حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے عرض کیتا، اللہ سئیں، او پتھر کتھاں پئے؟ اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا، سارے پتھر ݙیکھ آ، کہیں چوں پاݨی سمدا پئے؟ آپ فرمایا، کائنا۔ فرمایا، ایں پتھر چوں پاݨی تاں سمدا پئے۔ آپ نے فرمایا، جیڑھے پتھر چوں پاݨی سمے نا، اوہو چا چا میݙے گھر وچ لا چا۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام نے اللہ دے گھر دے اندر او پہلا پتھر لایا ہئی، جیڑھا آدم علیہ السلام نے اپݨے قدماں نال نسبت کیتی ہئی، اور قدماں دی نسبت نال اللہ رب العزت دی ذات پاک نے حضرت سیدنا ابراہیم علیہ السلام کولوں پتھر چوا تے اپݨے گھر لوائے۔ ہݨ ہک مسئلہ سݨ گھنو، جݙݨ اللہ دا گھر ہی بݨواوݨا ہئی، تاں ول بندہ عام پتھر چا تے اللہ سئیں دا گھر چا بݨاوے ہا، یا چلو کوئی بٹھے تے ونڄے ہا تے اتوں کوئی پتھر چا چاوے ہا، وٹا چا چاوے ہا، خشت چا